أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مدس جزم همزة همزة زبر أ همزة همزة زير إي همزة همزة پیش او أ إي او أ إي او أ إي او أ إي او أث إث أث أذ إذ أذ أو إذ أذ أز إز أز أس إس أس أص إص أص آخر में होड़ सीधे करना उस أح إح أح أه إ أو أت إت أت أط إط أط أك إك أك أق إق أق أب إب أب أج إج أج أد إد أد أش إش أش أو इसका मखरज भी लंबा है, आवाज़ भी लंबी है. أو إو أو أو إو أو أو إذ أو أف إف أف أم إم أو أي إي أو कम खींचेगा. वाउलीन है, ये दो ही हैं यहाँ पर, बस ये दो ठीक हैं. औ औ वाउलीन आधा अलिफ है. ऊ वाव मद्दा है नहीं है. ऊ एक अलिफ है, इसलिए औ कम खींचेगा, ऊ ज़्यादा खींचेगा. औ आई इसी तरह है. आई या लीन है, ई या मद्दा है. आई ई औ